هٿ روڪ، ٻانهن بغل کان نه اکيڙي ڇڏيين. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار ۽ سڀ کان پهريان حاضر خدمت آهيان هڪ نئين ويڊيو سان گڏ ۽ اوهان دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک مهربانيون جي ها دوستو حاضر خدمت آهي نئين سوپ سيريل پنهنجا ويري جي ها ته اوهان جيئن ڏسو پيا پهريان ويرن جي وستي پاپ نگر ۽ هي تمام هڪڙي بهترين سوپ سيريل آهي جنهن ۾ بهترين اداڪار پرفارمنس ڪندا جي ها چوڌري اصغر فهيم هن جا ڊائريڪٽر آهن ۽ هن جا جيڪا اسسٽنٽ ڊائريڪٽر آهن اهي آهن بابا فاروق جي ها هن جا رائٽر آهن نور زور صاحب ۽ رفيق زور صاحب هن جا اداڪار آهن، عزيز قمبراڻي صاحب اداڪار آهن، حاجن تيمڙو هن جو اداڪار آهي ۽ مهڪ علي ۾ اداڪاره آهي، رمشا شهزادي به آهي، نينا علي آهي، احمد علي شيخ به آهي هن ۾ تمام بهترين هڪڙي سوپ سيريل اچي پئي، عرفان شيخ ۽ ستار لاڙ جي ها ستار لاڙ به هن ۾ به آهي ۽ آپا شبيران، سعديه چنا ۽ ان کان علاوه اوهان دوستن کي ٻڌائيندو هلان هڪ بهترين سوپ سيريل اوهان کي ڏسڻ وٽان ايندي اميد ڪيان ٿو ته اوهان دوست هن کي ضرور ڏسندا اسماعيل چانڊيو حضور بخش گوپانگ به هن ۾ آهي ۽ چوڌري اصغر تيم پاڻ به هن ۾ ڪم ڪرن پيا اميد ڪيان ٿو ته اوهان سڀني دوستن کي اها جيڪا سوپ سيريل آهي ضرور پسند ايندي ۽ منهنجي هن ويڊيو کي لائڪ ڪمينٽ ضرور ڪندا ڪٿان ڪهڙي شهر کان ڏسو پيا ۽ پنهنجو ڪمينٽ ۾ پنهنجي ڳوٺ جو پنهنجي شهر جو نالو ضرور لکندا پنهنجي پيارن پيرين جو دوستن جو نالو ضرور لکندا وڏي مهرباني توهان دوستن جي وري ملون ٿا ٻي ويڊيو جي لاء تيسين تائين اوهان دوستن کان وٺندو آهيان اجازت جدا نه فدا پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌي ماروئڙا جيئي سنڌ ۾ رهندڙ تمام ٻوليون ڳالهائيندڙ اسان جا سنڌي، سرائيڪي، پشتو، بروهڪي ۽ اردو، پنجابي سڀ دوست منهنجا عزيز ڀائر آهن سڀئي دوست آباد هجو ۽ خوش هجو وري ملون ٿا ٻئي ويڊيو جي لاء تيسين تائين اوهان دوستن کي وٺندي اجازت الله حافظ پنهنجو خيال رکندا.